بارہ دیگر صلوات. سلوات سارے پڑھو مولا دیدا. بابا جی میں دربار سونا ہے جی میں وارث سونے سونی زبان نال سونی سلوات. اللہم صل علی محمد. نعرہ تکبیر اللہ اکبر. زندہ و خوش رہو. سب بولو نعرہ تکبیر اللہ اکبر. کافی مجمع گونج آنی چاہیے. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی علیہ السلام. سب بولو نعرہ حیدری یا علی مشکل کشا علی. صلوات سارے پڑھو میرے حسین بادشاہ دی ذات. قبلہ اجازت ہے میں ذکر پاک شروع کراں. مولا کائنات تہاڈا ٹورایا قبول فرما. دوروں نیڑےوں زنوں مرد جتنے قدم چل کے آئے ہو مولا تواڈی دعا آرزو منظور تے مقبول فرماوے. اے ایک بیمار نظر حسین آصفی مولا اسنوں بھی شفائے کلی کامل عطا فرماوے. بانی مجلس دے تمام مولا قبول فرماوے. اے خرچ اخراجات لنگر نظر نیاز مولا قبول فرماوے. بانی مجلس دے والدین دے درجات بلند ہون. اللہ انہاں نوں جنت الفردوس عطا فرماوے. سارے حضرات دا پڑھیا بمائے میں حقیر دے بارواں آقا عبادت شمار فرماوے. بس میں ذکر شروع کردا پیاں. گال کرنی ہے چین دے بارے. گال کرنی ہے چین دے بارے. اج زوار حق دی لین دے بارے. گال کرنی ہے چین دے بارے. گال کرنی ہے چین دے بارے. اج زوار حق دی لین دے بارے. اللہ میں کو سفید موتی دے میں شیر لکھنے حسین دے بارے. اللہ تم آباد. اللہ میں کو سفید موتی دے میں شیر لکھنے حسین دے بارے. مصرا فکر جگاون والا ہے. مصرا فکر جگاون والا ہے. شیر زبار سناون والا ہے. مصرا فکر جگاون والا ہے. شیر زبار سناون والا ہے. رخ حالات بدل دے پہن لگتا ہے بارواں آون والا ہے. کیا بات ہے. چکوالا لے آؤں سنن دی اٹکل تے توانو اگر توجہ چ بیٹھے ہو تو توجہ نہ ہوئے تو مت یالی یالی جی کرا. جڑا پل دے پاروں منج کھڑ سی پلے صراط. پلے صراط جڑا پل دے پاروں منج کھڑ سی حبدار دا خاص خیال ہو سی. جدا پل دے پاروں ون کھڑ سی حبدار دا خاص خیال ہو سی فیدہ ماتم داری دا. جدا پل دے پاروں ون کھڑ سی حبدار دا خاص خیال ہو سی فیدہ ماتم داری دا. اتھا قیم زوار مثال ہو سی بھائی حیران ملائکہ تھی ویسے. چودہ دا کرم کمال ہو سی شبیر دے ماتم داران دا جڑا پل تے استقبال ہو سی.
شبیر دے ماتمداراں دا جڑا پل تے استقبال ہو سی جڑا پہنچ ویسو در جنت تے جڑا پہنچ ویسو بولو نا بابا جڑا پہنچ ویسو در جنت تے تا حد عزت دی سید مقادے سی اعزاز دے طور تے ماتمی کوں عباس سلامی آرے سی سونا سنے نے چلو ایک اور سنا دینا ذہن دے نال تو اٹیچ ہویا تا نہیں چلو سنا دینا میں کنجوسی نہ کراں تیرا اپنا انصاف ہے ول ملسی حکم ملائکہ کو رائج نواں فرمان کرو ول ملسی حکم ملائکہ کو رائج نواں فرمان کرو کل ماتمی نال زواروں من عباس کو ول نگران کرو بچڑے جیون تیرے ول ملسی حکم ملائکہ کو رائج نواں فرمان کرو کل ماتمی نال زواروں میں عباس کو ول نگران کرو تے اج پہلا دن ہے جنت وچ اج پہلا دن ہے جنت وچ احسان اتے احسان کرو شبیر دے ماتمداراں کو اج زہرا دا مہمان کرو چلو سودی پچھو سر سر کے آدھے بیٹھے بھئی اگست دا مہینہ ہے تے کل تازی لگی ہے 14 اگست چلو اے مست کیا ہے الست کیا ہے بلند کیا ہے تے پست کیا ہے اے مست کیا ہے الست کیا ہے بلند کیا ہے تے پست کیا ہے اگر تو 14 کو نہیں منیندا تو ولے 14 اگست کیا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا صلوات ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا متر فرماؤ زبان النال صلوات سارے صلوات پر مارو اے مکی دور ہمیں کب ہے تیرے بس Yeah.
تمیل پہ کرنا حکمیں کہ سیدہ دی شادی دا قصیدہ سنائے چونکہ جماعت حسانی پہ چل رہا ہے جماعت حسانی پہ چل رہا ہے ترہ شابان بی بی دی شہادت وی شابان بی بی دی آمد تو لہذا آلیہ حسین دی شادی ہون کر لیتا بیداری تیری منزلو سی بھارے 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 ہاں جے سلاتا اشر زکاتا کوئی نو روزے دا میرے حیال بہت مہربانی ذاکر گر مجمع یقین موقع میں میری ہر گل دا مل پوسی چونکہ ذاکر گر مجمع ہے چکوال دی دھرتی ہے عرب دیں لوگاں عمرات طبقے دیں لوگاں پاک نبی کولوں پاک بطول دا رشتہ منگیا منگیا نا بولو پڑھے لکھے تائید تا کرو نا جیڑے نہیں جان دے جان چھٹی جیڑے جان دے نو تائید کریں کہ عرب دے لوگاں عمرات طبقے دے لوگاں نواب طبقے دے لوگاں روسا طبقے دے لوگاں پاک رسول قلو بطول دا رشتہ منگیا اللہ دے نبی نے منہ پھیل کے فرمایا زہرا دا رشتہ جانے اللہ جانے تیرے بچڑے جیوان اے لوگ تا چلے گئے لیکن اللہ دے نبی نے آسمان دو دیتا مالک اے لوگ میرے قلو بطول دا رشتہ منگ دے کیا کران عزت معافی آلیا عدالت دے وچ عزت معافی انصاف گو جاننے ہویا انصاف طلب گفتگو ہوئے ان پاک نبی پچھا کیویں اللہ جواب کرتا ہے صحابہ
جد سرور پوچھسی اللہ فرماسی جد سرور پوچھسی اللہ فرماسی کروا دا دے دے گھر تارا لاسی کروا دا دے دے گھر تارا لاسی ست سے کر تارے نے لائے در ہے در تیسی جھکائے ست سے کر تارے نے لائے در ہے در دو دریا رسیا ملائے لو لو بل مر جانتا دو دریا رسیا ملائے لو لو بل مر جانتا بے کے کمی بھی آپ نبائے توہا دے جھم کے بنوائے بے کے کمی بھی آپ نبائے توہا دے جھم کے بنوائے حیدر تو سیرے بدوائے ساور طرف آڈر لائے حیدر کو سیرے بدوائے ساور طرف آڈر لائے حوران لال چامل جنگ دے یدے وسامل حوران لال چامل جنگ دے یدے وسامل ہیرے کرن نشاور جا آوے دلہا دی سواری زہرا دی جنگ تم موتی چڑ کے کی تین سردار کیا بات کیا بات زندہ و خوش رہو جنہ مالک فرمایا میرا سونا حبیب انہاں نوں آکھ گھر سجاؤ جس گھر دے وچ تارا لاسی نا یعنی جتھا زہرا آسی زہرا انہاں ہی ویسی لوگاں گھر سجائے زرک برک لباس پائے امبر کستوری دے چھنکا کر آئے چلا گا تارا آیا ست چکر لا کے دروازہ علی دا بوسا گدا بہت بہت اللہ دے نبی عرض کی تھی مالک میں تیرے فیصلے تے خوش ہوں بڑا سونا فیصلہ فرما رہی تینو انہیں فیصلہ کرنا چاہی دہا جی راکھے نا اے فیصلہ سونا ہے کہ انہیں تو انہوں فیصلہ کرنا چاہی دائی مالک مالک فرمایا میرے سونا حبیب کیا تُو اے گل نہیں جاندا مالک کری گل تضاعت واجہ دا فرمان جاری ہوں دائی میرے سونا حبیب یاد رکھ اے سونا جوڑا میں یا بڑھایا درخواست کر لوا درخواست درخواست کر لوا منت اپیل ایز اے ذاکر ایز اے سٹیجر ایز اے شاعر درخواست پہ کرنا بسا رابر بناوی نوری رابر بناوی نوری رابر بنامی ایسا جیڑا ہوئے نوری بھارے ہو بھائی بھارے ہو میرے کل بہر ہو بھارا نوکری تہے دیونی ایک بار پھر سنا بھائی رابر بنامی نوری رابر بنامی نوری رابر بنامی نوری رابر بنامی نوری رہی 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 تکی نامد دوری رہی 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 تکی نامد دوری رابر بنامی ایسا جیڑا ہوئے نوری میرا خطاب میرا خطاب
صرف شیعہ نو نہیں صرف سنیاں نو نہیں میرا خطاب ہر اس بندے نو ہے جڑا انسان ہے جہاں دے تے موت آونی ہے جہاں قبر وچ وجنا ہے میں پیادا دور دا راہی ہے لمبا پندھ ہے کٹھن رستہ ہے مشکل موڑ ہے رابر او بنا نہیں جڑا ہر اوکھے سوکھے موڑ دا واقف ہو سلا غلط ہے صحیح صلاح ہے تو تائید کرو دور دا یا علی دور دا راہی ہے اس رستے تے ایک پل لئی جہاں نام صراط ہے جہاں جڑی بال تو باریک ہے تے تلوار تو تیرے میری گل دل دی دیری تے نوٹ کردا صاحب آئی پل تے کوئی تیری سفارش نہ کرسی کوئی نہ کرسی پل تے کوئی تیری سفارش نہ کرسی پھر سنا بھائی پل تے کوئی تیری سفارش نہ کرسی پل تے کوئی تیری سفارش نہ کرسی ملکر علی دا تا پل تے ہی مرسی ملکر علی دا تا پل تے ہی مرسی مولا علی دی دلا دا او مویا تیرے امالت جے ٹوکر نہ ہویا مولا علی دی دلا دا بات نہیں کچھ بول پے ہو ہراریاں میں ٹولا ہے بڑا بھولا ہے ایک ٹولا ہے بڑا بھولا ہے گردنا موٹیاں ستھنا چھوٹیاں سر تے ٹوپیاں ہتھیں سوٹیاں کچھیں چروٹیاں نیتاں کھوٹیاں بہت مہربانی اے ٹولا پل صراط تے آیا ہے یقین فرماؤ چکوال گردو پیش آ لوں پہاڑ دے لوگوں فرشتیاں گھا نہیں پایا لائن دے وچ کھڑو کھڑو کے سک گئے پریشان ہو گئے سجے ڈٹھا کھبے ایویں دوبارہ ڈٹھے نے سجے پاک رسول اللہ دی کرسی لگی ہو ایک بہنا دن بس ہن کم بن گیا اپنا نبی بیٹھا سامنے آئے سونا سلام اللہ دے نبی نے منہ پھیر لیا اللہ اکبر اے نو والا ہے سائیں سلام پاک رسول اللہ نے پھر منہ پھیر لیا اگو والا ہے سونا تیرے کلمہ وہ ہیں تیرا کلمہ پڑھے تیرے امتی ہیں سائیں تسا فرمایا نمازاں پڑھیاں تسا فرمایا روزے قبلہ سا او روزے رکھے او روزے رکھے جنہ دے وچ رات شامل ہی کوئی نہیں سائیں حجاں زکات سب کچھ تے لیکن وہ فرشتے سانو جنہ دے پاسے ونجن نہیں پڑے قبلہ ونجن کیا دیکھا نہیں پڑے مہربانی فرماؤ ساری سفارش کرو مہربان ہو جڑا بار بار کہنے نا سفارش کرو غضب نہ کو کے اللہ دے نبی جنم دے کے فرمانے میں کی کرا کھل دے گھر علی دا غالی کو توانو غالی رنگ بہت مہربانی پھر سنا بھائی میں کی کرا کھل دے بولنا یار بولنا میرا حکم نہ کیتا قبول ہے تواڈے تے راضی نہیں میری بتولے میرا حکم نہ کیتا قبول ہے تواڈے تے راضی نہیں میری بتولے دولک دی بھاں تواڈے کیتے ضروری سچی گل ہے لی بنا زندگی ادھوری گل سنو چکوال والےوں پہاڑ دے لوگوں میں بڑی کوشش کیتی ہے
زور لگدا ہے اگلا بہت مہربانی سردار یعقوب خان ڈٹھا مثال دتی گئی ہے بے چکوالے نہیں بولیں دے ہن انہاں نوں آپ قابو ہو کے باویں تکڑے ہو کے باویں پنجے پنجا پا بے معاہدہ کر بے کہ کھوکھر نال نہیں بولنا قابو رہنا ہے چکوال والا بن کے رہنا ہے دعوی کھوکھر دا ایسا شعر ہے نہیں نہیں شعر میرا سننا ہے لب خاموش رمن دل پسلیاں توڑ کے ہتھیلی تے ناوے تبا تے مہر ہی نہیں لگی جدا فرشتیاں گھا نہیں پایا سردار یعقوب خان فرشتیاں گھا نہیں پایا پاک نبی پرواہ نہیں کی تھی آدم جار بیکھنے تو عمال لینے نا آپ چل دیں ایز ایک کوشش ٹرائی آگئے فرشتہ دن عمال بکھاؤ جی یہ گٹھڑیاں پندہ فرشتہ دیکھنے لگ گیا چکوال گردو پیشہ لے چک کرنے والا فرشتہ اپنے افیسر نوں آدھے حضور محبت علی والا ٹوکن شاٹے بسم اللہ بسم اللہ بہت مہربانی ٹوکن شاٹے اس ٹولے چوں ہکالا ابالا جذباتی جے بندہ اگے بعد کیا دے یار کمال ہے نمازاں پوریاں نویں تنگ کر دیو روزے پورے نویں تنگ کر دیو حجاں لکاتاں سب کچھ ہے ہٹ اگوں ہٹ منو جان دے فرشتے تے روک پایا سا سمجھا سا اپنا محلہ ہے جڑا فرشتے تے روک پایا سا ایویں ہٹا کے چند قدم کے ٹرے نا تے فرشتہ ناراض ہو کے اپنے سنگتی نوں ہکل مار کے آدھا ہے پڑھنا بھی تم ہے دشمن علی دا بہت مہربانی بسم اللہ بسم اللہ من سچے جی من سچے من سچے بہت مہربانی پھر سنا بھائی پڑھ لو بھی تم ہے دشمن علی دا پڑھ لو بھی تم ہے دشمن علی دا منیا نہیں اس نے فرمان نبی دا منیا نہیں اس نے فرمان نبی دا اے مادمی آدھے گا ہائی رکے گا تے ہائی جلو سات فیرگ کرے گا اے مادمی آدھے گا ہائی رکے گا تے ہائی جلو سات فیرگ کرے گا ہٹ کریا لائیا جا ملی من دوری دو دکھ لے جانا ایک ساڈی مجبوری بہت مہربان بس مینوں میرا حصہ مل گیا تسا جیو تواڈے بچڑے جیون نظر حسین آصفی نوں مولا شفا دے بانی مجلس دے والدین دے مولا درجات بلند کر مولا تواڈیاں دعاواں مستجاب فرما دھیاں پتراں نال وسدے رہو دنیاوی غم تو مولا تو محفوظ فرما ایک صلوات پڑھو میرے مولا دے سرکار علی دے گھر دے وچ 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 قرآن وفادار آیا ہے سرکار علی دے گھر دے
قرآن وفادار آیا ہے اے شرم حیا دا خالق اے شرم حیا دا خالق شبیہ ہٹا تے چایا ہے جیندے رہو چکوال گردو پیشا لے آؤں میں تیرا مہمان ہوں زینب دے ویر دا مدہ خان میں تیرا سوال ہی ہوں اللہ واسطے من جواب دے جس گھر وچ پرائمری پاس بندہ ہوئے پرائمری اتے اس دے میٹرک والا آونے پرائمری پاس دی کو ویلیو رہی نہیں نا سارے پڑھے لکھے ہو تے جتھے میٹرک ہوئے اس دے اتے ایف اے والا آونے میٹرک والے دو مقام نے جڑا ایف اے والے دا تے جتھے ایف اے پڑھے ہوئے ہوئے اتے بی اے آونے ایف اے والے دو مقام نے ظاہر ہے تے جتھے بی اے پڑھے ہوئے ہوئے اتے ایم اے آونے بھائی بولو نا بی اے دو مقام نے منیا تے جتھے ایم اے ہوئے اتے ڈبل ایم اے آونے پہاڑ والے ہوں میرا سوال ہی ہوئے جس گھر دے وچ جناب عباس آیا ہے گھر کیسا ہے افراد کیسے ہیں ماحول کیسے رسا بھائی کیو جی گھر ہے تو جدرا جتھے گا بھی آتے اچھا گیا ہے تیرے بچڑے جی میں بہت مہربانی پھر سنا بھائی کیو جی گھر ہے تو جدرا جتھے گا رنگ جگ تو وکھرا لایا سبحان بہت مہربانی ایک پہلوان ہے جن دا نام شمعون ہے اے سرکار علی علیہ السلام دے نال زور آزمائی واسطے ٹر گئے او کیا کہوں کشتی زور آزمائی کشتی شمعون نام ہے بڑا قداور قوی اتنا موٹا لمبا لوہے دا زنجیر جنگ نال بن کے گھلیندا ہے کتاب والا لکھتا ہے چونکہ پڑھا لکھا دور ہے نوجوان حوالے منگ دین کتاب دا نام پوچھ دین نوٹ کر لائے کتاب دا نام ہے مدینہ تل ماجز موجزہ دا شہر مصنف حاشم بہرانی چھوٹا مولوی نہیں مجتہد ہے پھر نوٹ کرو مدینہ تل ماجز موجزہ دا شہر مصنف حاشم بہرانی کتاب والا لکھتا ہے کبھی ہے کم قدامت اتنا موٹا لمبا لوہے دا زنجیر جنگ نال بن کے گھلیندا ہے بھائی طاقت دا مظاہرہ کردا اسی نا سرکار علی علیہ السلام دے نال زور آزمائی کشتی کرن واسطے مدینے آیا ہے چکوالا لو تقدیر اس نو اسے گلی چ گھن آئی ہے جس گلی جناب عباس بچے چ اسلام دی تعلیم فرما رہا ہے اے علی بچیاں دیتا ہے اتنا قداور لمبا چوڑا پہلوان اتنا موٹا لوہے دا لمبا زنجیر گھلین داندا ہے بچے ڈر کے سہم کے دوڑ گئے لیکن سرکار وفا کھڑوتے رہے سرکار وفا نہیں رب وفا کھڑوتے رہے اے قریب آ کے آدھا ہے شہزادہ جی میں دیگر بچے ڈر کے دوڑ گئے تو کیوں نہیں دوڑیا فرمایا زبان سمال میں بھجن والے چو نہیں تیرے بچڑے جی میں تو کیویں آیا ہے
ادا میں سرکار علی علیہ السلام نال زور ازمائی کشتی علی دا گھر سرکار وفا نے اس دا چہرہ دیکھا اچھا تے تو علی نال زور ازمائی کرنا ہے ہاں او سامنے علی دا گھر ہے پہلوان ٹر پہ آئے پہلوان تے سرکار وفا دے کول گزر گیا لیکن پیچھے جڑا لوہے دا زنجیر گھلی نہ آندائی زنجیر گزرتا آیا گزرتا آیا گزرتا آیا گزرتا آیا کتاب والا لکھتا ہے جڑا آخری کنڈی آئی ہے غازی پیر چ رکھیا مہربانی کرو حیدری غازی پیر چ رکھا ہے پہلوان سردار صاحب طاقت لائے زور لائے بھائی پہلوان جو آئی طاقت نہ دس پہلوان جیڑا زور لایا سرکار وفا دا قدم نہیں اٹھیا پہلوان انج ڈٹھے جویں مظفر گڑھ دی کھجی ڈھاندی ہے منہ بھا ڈٹھے اٹھیا ہے سجے ڈٹھے کھبے میں کو ڈیڈا تے نہیں پیا کوئی نہ احتیاطن اتے ڈٹھس کوئی مکان دی چھت تے نہیں مکان دی چھت تے نوجوان لڑکی کھڑوتی آئی مسکرا رہی آئی اپنی شرمندگی لکاون واسطے اے لڑکی مکان دی چھت لہیا چونکہ تیرے مکان دی دیوار دے نال میرے زنجیر دی کنڈی اڑ گئی میں زور لانا تیرا مکان گر جانا تو ڈھہ پوسے زخمی ہو سی جڑا کہ تو زخمی ہو سی ڈھہ پوسے تیرا مکان گر جانا ہے چونکہ تیرے مکان دی دیوار دے نال میرے زنجیر دی کنڈی اڑ گئی نوجوان لڑکی تانا مار کے آ دیے زارا مڑ کے تکے تیری ہر گئی ہے تیرے پیچھے شاہ رابط تیرا پھر سنا بھائی سارا مڑ کے تکے تیری ہر گئی ہے تیرے پچھے ہے تکے ہاں رکھ پیر دیتا ہے دادی نے نہیں کنڈی نالے دیواری اڑی تو کی لڑنے سنگ بہت مہربانی بہت مہربانی بلا ڈٹھا سے دیکھو میڈو بلا تسبیح اے ایمین ڈٹھا سے آجا تو کون ہے فرمایا میں علی دا پتر ہوں تیرا نام سرکار فرمایا عباس ذہن سچیندہ ہے جیندہ پتری دا بہادر ہے آپ کیڑا بہادر ہو سکتے سائیں فرمایا پیچھے میرے بابے نال زور لاوے پہلے میرے نال آدم منظور ہے آمنا سامنا ہویا ہے پہلوان زور لایا غازی رد کیتا ہے پنجے پنجہ آئی نا پہلوان زور لایا غازی رد کیتا غازی زور لایا ہے پہلوان تو رد نہیں ہویا غازی جھٹکا دیتا ہے پہلوان دا بازو موڑھے تو کٹی کے زمین تھے پہلوان کٹو ہے بازو چاہے ہیں دیکھ کر اے شہزادہ میرا بازو بیکار کر چھوڑ میں سنیا رکھدا علی بہادر ہے پر اے وی جاندا عادل وی ہے بسم اللہ منصف وی ہے اپنا کٹے بازو چاہ کے تیرے بابے دی عدالت وچ وینا انصاف منگسا پہلوان تا اے آکھ کے ٹر گیا چکوالا لے ہوں منو ذکر دی قسم نے غازی دا ہور بس کوئی نہیں لگا سدھا بھینی دے کو شاباش میں دعا پہ کرتا ہوں تیریاں دھیاں دے پڑ دیں بس ایک ہنج بھی آ گئی نا میری ڈپٹی کافی بھائی جتھاں بیٹھی آئی نا بلا تشبیح فاتح شام مصلے دے نال کھڑ گیا اکھا نہیں سامن دے بدل ہک رانگنا دا ہے ہک بیندا ہے بی بی علی عباس خیر تہے کدا ہی نہ رویں کیوں رونا ہے ارے بی بی اج ایک پہلوان آیا ہے
بابے نال زور ازمائی کرن پہلے ہوندے نال میں زور لایا ہے تیرے بھرا دا زور برداشت نہیں کر سکیا میں جھٹکا دیتا ہے اوندا بازو موڑھے تو جدا ہو گیا ہے بی بی پیشانی چمکیا دی غازی کو نویں گل لے تو بہادر نہیں آدھے نہیں سہیں گلے نہیں گلے ہے پہلوان اپنا کٹیا بازو چاک بابے دی عدالت وچ گئے تے آکھیا ہے میں انصاف منگسا بی بی تو تا جان دیئے بابا منصف ہے ہو سکدا ہے تیرے نوکر نو بازو دے بدلے بازو کٹواونا پوے بازو دا نام آیا ہے مسلح چھٹ گیا ہے دائنا تو بی بی بھرا بسم اللہ شالا وستہ رہو میں دعا پہ کرنا تیری دھیاں دے پردے وانا میں بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا نوکرا مسلح چھٹ گیا ہے زینب تو بھرا نو گلا کیا دیوے غازی اگر تیرا بازو گیا تا زینب ہاں میرے کول بہبن میں جانا بابا جانا پہلوان دربار چاہے یا علی سنے رکھنا تو بہادر ہیں پر اے بھی جاننا تو عادل بھی ہیں تیرے پتر عباس میرا بازو بیکار کر چھوڑ انصاف منگنا مدینہ الماجس موجدہ شہر موجدہ بعد چ بازو ٹھیک ہو گیا ہے صرف اے بہنا تے بھراواں دا پیار پیدا دا علی جڑا کہنے انصاف منگنا علی دی داڑی ہنجو نال پس گئی فرمینن حسن حسین ونیو غازی نو ساڈاؤ حسن حسین دے پاسے ڈٹھا حسین حسن دے پاسے حسن آدھے میرا واس نہیں لگدا تو جان تیرا غازی جانے ہائے صدقے ونیو میں بسم اللہ کروں میرا مولا حسین ویڑے چاہے حق الماری غازی ویر سونا ویر بھینی دا مان ویر سامنے سین آئیے حسین بھرا خیرے میرا مولا فرمیدے حسین تیرے غازی تیرے غازی پہلوان دا بازو جدا کیتا ہے ہن بابا غازی نو میدان دربار چھڈیندا ہے بی بی آدھی ہیں حسین کیا تم ہی ہو چاہنا ہے حسین بات کھڑ نہیں سکیا روندو ہے بابے دے دربار چ لال بھران گھن نہیں جائے بابا اگر غازی دی پیشی درکار ہے نا عالم پناہ دے اندر آپ پنجو میرا مولا گھر آیا ہے سرکار علی علیہ السلام حقل ماری غازی بچڑا سونا بچڑا ان میری سہن بھران کن دے پچھو کر کے آپ بابے دے سامنے بابا خیر ہے میرے مولا علی بھی یوں فرمائے ہاں میری دھی تیرے غازی تیرے غازی پہلوان نبازو جدا کیتا ہے پہلوان مقدمہ دائر کیتا ہے ہن غازی دربارش پیش کرو تاکہ بازو دے بدلے بازو کٹے ونی من اسے کر دی کسا میری اور تکوالا لے ہوں پاک جو کر دی پاک میں مردی جنا میرے مولا علی فرمائے نا پیش کرو جی میں بھران پچھو کسی گھڑی آئی نا بہن چھو پکڑ کے سامنے کیتا ہے بھران پاس اشارہ کر کے بابے لوا دیئے ایدھے حسرتے میں تمنا ہے اور اے سہارے تیری آدھی آنگا کر ماتم کر کر ماتم جنہاں نو رومن آوے تلے مکر باؤ میں دعا پکڑ دوں تیری آدھیاں دے پڑ دوں میں کائنات قربان کر دے ماں میں کائنات قربان کر دے ماں شاہ میں نوکرہ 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 پھر سنا بھائی ایدھے حسرتے میں تمنا ہے ایک سہارے تیری آدھی آدھا کسا ملکی را حق تو بجنا ہے اے محافظ تیری آنو آنگا گے زامن ہے سجے شاباش کیا بات ہے
تیریاں دھیاں دے پردے ہوون سرکار علی علیہ السلام دی داڑھی پوچھتے ہے میری دھی کیا تو چاہنی ہے تیرے بابے دا انصاف متصر ہوئے پہلوان اپنے وطن تے بن کے تیرے بابے دے دربار دی شکایت کرے آدھی نام بابا شالا دربار وسط رانی انصاف قائم رانی فرمانن میری دھی انصاف تا تاں قائم رہے دربار تا تاں وسے جو اپنے بھران پیش کرو تاکہ پہلوان دے بازو دے بدلے بازو کٹے ہوئے بابے دے پاسے کدی نہ ویکھن والی سائیں پیو دا چہرہ ویکھ کے دی بابا بازو دے بدلے بازو ہی کٹواونا ہے نا ہاں ہاں غازی دن سہی کہیں بہت سہی میرے مولا دھی دا چہرہ دکھا ہے تالیا سین اپنی روحے بھائی پیو دے سامنے ودھا کے رو کیا دیئے یعنی ہے جربا تو زینب دے میرے بازو کلم چا کر بابا یعنی ہے جربا تو زینب دے بس دا رہے تیریاں دھیاں دے پڑھ دے ہوں ختم ہو گئی ہے مہیلاس بند پہ پڑھنا نئی سما ہے دیا دیئے خیر بیٹھے اچھا ہے سوال ہے میرا ایسے ذاکر امام دا ذاکر ہمارے دن آتے سوال ہے میرا جی کرا پھر سنا بھائی بسم اللہ بسم اللہ ختم ہو گئی ہے مہیلاس سوال پہ کرنا سوال دے جواب دے اے رب جانے یا اولاد علی کی میں موت عباس دس ہے گئی ٹھہر سونا رو لے آئی سرکار عباس فرات تے آئے فوجیں ہٹانیا گھوڑا دریا دی ستت اتارے تھپکی ماری ہے گھوڑا پانی پی گھوڑا اپنی زبان چاہتا ہے مولا تم ہی تتسا ہے فرمایا گھوڑا میں نے اصغر دی پیاس نہیں پی مننے دی گھوڑا دا تین غازی دا گھوڑا تین اصغر یاد ہے میں نے سکینہ بھول گئی مشکی دا پر کیتا ہے مشکی دا پر کر کے نوکر تے سردار دوں ہیں تسے باہر آئے چودھار حملے ہوئے تیر نیزہ تلوار پتھر بدن تے جھلیں دے مشک بچائیں دے تیر تلوار نیزہ بدن تے جھلیں دے نیزہ بچائیں دے مہربان آؤ ای ہو جا تیر آیا مشک چ لگ گئے مشک پھٹیے پانی لڑے عباس دی آس مک گئی ظالم بازو کلم ہو گئے بازو کلم ہو گئے ظالم نیزہ ماریا ہے غازی دین چھوڑی بند پہ پردہ لتھا زیری نتو غازی منہ پرنے آئے بھائی بازوں ہومن تا بازوں نے سہارے لہیں دائے نا آئے اوکھا اوکھا
واقعہ میں خود نہیں پہ برداشت کر سکتا واقعہ لفظ اوکھا ہے چل بدلا کے پردہ رو سکنے تا دسا بھائی لتھا دی نتگا دی بہو اوکھا نہیں اوکھا لفظ اوکھا ہے ہور بدلا کے پردہ جی رو سکنے تا اوکھا لفظ اوکھا ہے پھر سنا بھائی لتھا دی ہائے صدقے ونجا نہیں اے لفظ نہیں پڑھ ہور بدلا کے پڑھ دے جے رو سکدا تا پھر سنا بھائی لتھا زین تمہارے غریب آگا نہیں میں غلط بیان نہیں کراں چکوال والے ہوں حسین دا ذاکر نومہ حافظ محمد علی بلوچ مرحوم زندہ ہے انہوں دا جلسہ پڑھ دا پیام دو چار والی جدہ میں لفظ پڑھے نا محمد علی مرحوم پتیندہ پتیندہ بالکل قریب آ گیا ارے کھوکھر صاحب اپنی مرضی نال ترے چار لفظ آخر میں تینوں واسطہ دینا اس سے سرکار وفاد ایک لفظ میری مرضی نال پڑھ میں کہا حافظ صاحب دسو کیا پڑھا تا پتیاں دے پڑھ لٹھا دین تو برکا زینب دا کر ماتم کرنا